Yo, salam alaikum les clicos, j'espère راكم bien. Alors في l'épisode تاع اليوم راح نهضروا على le jeu narratif le plus vendu au monde اللي هو GTA et plus précisément على le prochain volet GTA 6. Petite précision, les images اللي راح تشوفوهم ماشي officiel تاع GTA 6 mais c'est un fan دارهم. عندها 7 سنين déjà en 2013 خرج GTA 5 et تباع plus de 16 millions de fois en à peine 5 jours. ومنها نقولوا بليك GTA 5 هو le jeu le plus attendu de tous les temps. même إذا لحد الآن en 2020 مازال عباد يلعبوا GTA 5 surtout le mode en ligne ديالهم مي راهم يستناو توجور في GTA 6. Rockstar اللي هي l'entreprise اللي تخدم GTA avait annoncé en 2015 dans une conférence بلي le développement تاع GTA 6 او déjà بدا. En 2017 خرجوا des conversations privées par mail وين des employés تاع Rockstar كانوا يهضروا على le prochain GTA. Et en 2018 Rockstar Gaming a lancé un recrutement كبير تاع des développeurs et des graphistes. وش هاد العفسه زادت في لا هايب تاع لي فان بلي GTA 6 راهو قريب يخرج. من هاد العفسه بداو يخرجوا des rumeurs بلي GTA راح يخرج en 2020, en 2021, etc. Cependant les fans طاحوا مسحاب ديالهم ور ما خرج ان ارتيكل تاع جيسون شراير اللي هو ان جورناليست معروف امريكان تاع لي جو فيديو يحكي على لونتربريز روكستار. لي بوين برينسيبو تاع هاد الارتيكل هو انه وي لو بروشان جو تاع روكستار راح يكون GTA 6 مي هذا وين بدا الديفلوبمون تاعو en 2020. هذا الروطار يولي على جال الديفلوبمون تاع Red Dead Redemption 2 اللي خدالهم 8 سنين. Et en plus de ça, il y a des problèmes au sein de l'entreprise Rockstar. En effet, des employés de Rockstar Gaming un peu partout dans le monde se sont plaints des employeurs ديالهم اللي كانوا يديروا لهم la culture du crunch. La culture du crunch هي انك تفرض على الخدامين ديالك une pression كبيره باش يمدوا لك un rendement plus حتى لوين تولي تخدمهم في الليل في les vacances et même les week-ends. Ce qui fait que Rockstar Gaming حبت تبدا 2020 sur de nouvelles bases وين نقصت مسوايع تاع les employés ديالها باش يخدموا آلاز وفرحتهم. حاجه واحده اخرى اللي سور منها سي كو لو بروشان GTA 6 ما راحش يكون اوسي لور كو GTA 5. En effet, Rockstar a émis l'hypothèse بلي لو بروشان GTA راح يخرج en fraction, c'est-à-dire راح يكون un contenu à mise à jour avec des DLC et des téléchargements باش هكذا تنقص من لا بريسيون اي الخدمه تاع لي زومبلويي ديالها. هاد المعلومه مدت ان نوفال اسبوار لي فان لخاطر روكستار موالفه توجور بين لانونس تاع ان GTA اي لا سورتي تاع ان GTA تخلي توجور 22 موا. دارتها مع GTA 4, دارتها مع GTA 5 et vu que هاد المره elle a annoncé en avril 2020 l'hypothèse راهي تقول بليك le prochain GTA 6 راح يخرج en 2022. فوالا ليكيب وصلنا لافان تاع هاد لا فيديو, جيسبر تكون عجبتكم. ما بقى لنا غير نشدوا قلوبنا ونستناو le prochain GTA. هيا تشاو.